رسولي نبي طه مبارك أفلالو رسولي نبي طه مبارك مجتبى مرتلا يا حبيب يا مبارك مجتبى مرتلا يا حبيب يا مبارك ربي صلي على نبي طه مبارك بدلنا بليا ربي الأول قرب الصبح جاء هاديا في يوم مولده لاتي سما إن جديد الله يرسل فينا قد أرسل فينا أفلل رسل نبي طه مبارك أفلل رسل نبي طه مبارك مجتبى مرتلا يا حبيب يا مبارك مجتبى مرتلا يا حبيب يا مبارك ربي صلي على نبي طه مبارك جاء دائيا إلى دين الإسلام نرهب لك يا خير الأنبياء إن صلاة الله عليك دوما عليك دوما أفلل رسل نبي طه مبارك أفلل رسل نبي طه مبارك مجتبى مرتلا يا حبيب يا مبارك مجتبى مرتلا يا حبيب يا مبارك ربي صلي على نبي طه مبارك ترجمة
ജീവിതം ചൂടേറും മഹ്ഷറയിൽ പരനെ നീ ചേർക്കണേ അർഷിന്റെ കീഴിലായി സ്വർഗത്തോപ്പിലേറിടാൻ പരനെ നീ വിധിയേകണേ പരിപാവനദീനേ
മൂസ നബിയതറിഞ്ഞ് ഹബീബിന് നൽകി ഉപദേശം ഉടനെ തേടി നാഥനിൽ അൻപതിരെണ്ണം കുറയാനായി ഓരോ തേട്ടവും ഒട്ടു കുറച്ചു അഞ്ചിലുറപ്പിച്ചു രാവുകളിൽ പകലുകളിൽ ഫർളായി നാഥനുണർത്തിയ കർമ്മം രാവുകളിൽ പകലുകളിൽ ഫർളായി നാഥനുണർത്തിയ കർമ്മം പുണ്യമാമൊരി ഭാഗത്ത് പരിപാപനമാമൊരി ഭാഗത്ത് ശിബിരിൽ വന്നു വിളിച്ചു മുഹമ്മദ് നബിയെ വഹിച്ചു യാത്രയായി മേഴാജ അനുഗ്രഹമായി നബിയെ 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 സത്യം കൽപകമേറ്റി നിത്യം റബ്ബിൻ കൽപ്പനകൾ മണ്ണും വിണ്ണും വാഴ്ത്തും നാഥനവന്റെ മഹത്വങ്ങൾ എല്ലാം മൂർത്തിഹലോക ജയം അത് നേടി മരിച്ചിടാൻ അല്ലാ കർശനമാക്കിയതല്ലോ അഞ്ചു നമസ്കാരം മിഹ്റാജിൽ നബിയോടായി ഫർളായി നാഥനുണർത്തിയ കർമ്മം മിഹ്റാജിൽ നബിയോടായി ഫർളായി നാഥനുണർത്തിയ കർമ്മം പുണ്യമാമൊരി ഭാഗത്ത് പരിപാപനമാമൊരി ഭാഗത്ത് ശിബിരിൽ വന്നു വിളിച്ചു മുഹമ്മദ് നബിയെ വഹിച്ചു യാത്രയായി മിഹ്റാജ് അനുഗ്രഹമായി നബിയിൽ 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 ശിബിരിൽ വന്നു വിളിച്ചു മുഹമ്മദ് നബിയെ വഹിച്ചു യാത്രയായി മിഹ്റാജ് അനുഗ്രഹമായി നബിയിൽ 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 ആദിപിതാവാദം നബി സ്വാഗതമോദിയൊരാദ്യാകാശ കവാടം മാറി കഴിഞ്ഞാരോഹണമേഴിൽ എത്തി തിരുനബിയ സന്നിധിയിൽ റബ്ബിൽ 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 ശിബിരിൽ വന്നു വിളിച്ചു മുഹമ്മദ് നബിയെ വഹിച്ചു യാത്രയായി മിഹ്റാജ് നബിയിൽ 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 പ്രിയതമയൊപ്പം ഉല്ലാസം കൊള്ളും നേരം നൈനദീ തീരമിലണയും പെട്ടിയിലുണ്ടേ കുഞ്ഞത് യുഹാനീ ബീപ്പറ്റ പൊന്നും കുടമത് കിബിത്തികൾ വാട്ടിയ ഫിർഔൻ ഹാസിയ പ്രിയതമയൊപ്പം കിബിത്തികൾ വാട്ടിയ ഫിർഔൻ ഹാസിയ പ്രിയതമയൊപ്പം വിശ്വാസം തടയുകയെന്നൊരു കൽപ്പനയാൽ ഇസ്രായേലിൻ സോദരരിൽ യാതന നൽകിയ രാജാവാം ഫിർഔൻ കണ്ട കിനാവിൻ്റെ പൊരുളിലണഞ്ഞൊരു കുഞ്ഞാണ് പുതുമകളെന്നും തിരികാനായി അല്ലയിറക്കിയ കനിയാണ് അല്ലയിറക്കിയ കനിയാണ് കിബിത്തികൾ വാഴ്ത്തിയ ഫിർഔൻ ഹാസിയ പ്രിയതമയൊപ്പം കിബിത്തികൾ വാഴ്ത്തിയ ഫിർഔൻ ഹാസിയ പ്രിയതമയൊപ്പം താവഴിയായി പിറവിയെടുക്കും സന്തതിയാൽ തകർന്നിടുമെല്ലാ പദവികളും എന്നക്കിനാവത് നേരാകാൻ തങ്കനിലാ പൂ പുഞ്ചിരിയാൽ അലകളിലൊഴുകിയ നിധിയാൽ
திருத்திகள் வாழ்த்திய பிறுதோல் ஆசியா பிரியதமயப்பம் உல்லாசம் கொள்ளும் நேரம் நல் நதி தீரமில் அணையும் பெட்டியிலுண்டே குஞ்சது யுஹானீர் பீ பெற்ற பொன்னும் குடமது கிபித்திகள் வாழ்த்திய ஃபிர்அவுன் ஆசியா பிரியதமயப்பம் கிபித்திகள் வாழ்த்திய ஃபிர்அவுன் ஆசியா பிரியதமயப்பம் நிலாவாடு ஆமீனக்கோ மனப்பு
صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم رلوا أحبتنا شوقا وعشقا لمن منه الإجازة للأقطاب في القدم تحلو بإيدي خالقكم رب العلا كرما في صحب سيدنا المعشوق ذي العلمين يا رب صل على المعشوق ذي العلمين نسل النبي الذي من خص بالكرم وهو الذي قال مأمورا من الصمد بمحضر كل أقطاب ذاب الكرم في عصره قبله وبعده كفنوا إني أنا فيكم كالبحر ملتطمين والشمس أنتم كأنهار كواكبها والنهر يحتاجه والنجم من قرين لم تحتج الشمس والجار يا إخوتي إلى الكواكب والأنهار في الحكم إني أقول كما أمرت من ربنا لا فخر في هذه الأقبال ذي الحكم وحين قال على رقبات أقطابهم قدمي فكلهم قبلوه بالعزم من تابعوا بطريق الأحمدي فقد نال المنى كله والسلى والنعم محب سيدنا الرحمن أدخله بلا حساب عذاب جنة النعم كذا لأولاده أولاد أولاده حتى القيامة والخلفاء للفهم يا رب اجعلنا أولادنا أهلنا إخواننا في مديد عثينا شهمي
الله صل على طه الشفيع لمن عصى من أمته بالخطأ والجرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. وكل مجاهد لله بأهل البدر يا الله. وكل مجاهد لله بأهل البدر يا الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. وكل مجاهد لله بأهل البدر يا الله. جميع أذية فاسرف مكائد العدا والطوف بأهل البدر يا الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. عن العاسين والعطبة وكل بلية ووبا بأهل البدر يا الله. فكم من حمة حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله.
وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا البسر بأهل البدر يا الله لقد لاقت على القلب جميع الأرض مع رحبي فأنت من البلا السعب بأهل البدر يا الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منحة الليل بأهل البدر يا الله فلا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله وإن تردد فمناتي لنيل جميع حاجاتي أيا جال الملمات بأهل البدر يا الله إلى يغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله تبسلنا ببسم الله وبالهادي رسول الله وكم من قربة تنفي بأهل البدر يا الله وصل على النبي البر بلا حد ولا حسر وآل مسادة قري وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا
أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قطه يا وجه السرور أنت شمس أنت بدر أنت نور فوق نور أنت إكسير ضوالي أنت مصباح الصدور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين مزرع وجهك يا سعد يا كريم الوالدين حوضك صافي المبرد بردنا يوما في السراء إلا إليك والغمام قد أضلت والملاس ولوا عليك وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجار يا حبيبي عند قلب شد المحامل وتنادوا للرحيل جئتهم بالدمع سائل قلت طفلي يا دليل وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحبها تلك المنازل في العشايا بالبكور يا رسول الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين في معانيك الأنام قد تبدت حائرين أنت للرسل ختام أنت للمولى شكور عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير فأغفني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي الأمور يا رسول الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر انت
تجلى فلك الوصف الحسين ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي مغفرا لسيئاتي أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المسابي ومقيل العثرات عالم السر وأخفى مستجيب الدعوات ربي وارحمنا جميعا لجميع الصالحات يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم அம்பியாக்கள்கெல்லாம் தாஜரே ஆயிரம் ஆயிரம் சலாம் அம்பியாக்கள்கெல்லாம் தாஜரே ஆயிரம் ஆயிரம் சலாம் யா நபியே அஸ்ஸலாம் யா ரசூலே வஸ்ஸலாம் சூரரே புண்ணியமதீன துரங்கும் பூர்ண துவாஹா திங்களே அஸ்ஸலாம் அஸ்ஸலாம் ஆயிரம் ஆயிரம் சலாம் அஸ்ஸலாம் அஸ்ஸலாம் ஆயிரம் ஆயிரம் சலாம் யா நபியே அஸ்ஸலாம் யா ரசூலே வஸ்ஸலாம் யா நபியே அஸ்ஸலாம் யா ரசூலே வஸ்ஸலாம்
பார்த்து கொண்டு சத்தியமேகிய தாஜரே எத்திரையோ சல்குணங்கள் காட்டி தன்னர சூரரே முத்து விளையும் வார்த்தை கொண்டு சத்தியமேகிய தாஜரே அஸ்ஸலாம் வஸ்ஸலாம் ஆயிரம் ஆயிரம் சலாம் அஸ்ஸலாம் வஸ்ஸலாம் ஆயிரம் ஆயிரம் சலாம் யா நபியே அஸ்ஸலாம் யா ரசூலே வஸ்ஸலாம் யா நபியே அஸ்ஸலாம் யா ரசூலே வஸ்ஸலாம்